بس آج حق کو باطل کا فیصلہ ہوگا، بس آج ہی حق کو باطل کا فیصلہ ہوگا، مزید بحث نہ ہوگی مباہلہ ہوگا۔ نبی کے ساتھ فقط اہل بیت جاتے ہیں، نبی کے ساتھ فقط اہل بیت جاتے ہیں، یہ بات سچ ہے کہ اصحاب کو گلہ ہوگا، مگر رسول سمجھتے ہیں ان کی عادت کو، فرار ہو گئے میدان سے تو کیا ہوگا۔ نعرہ حیدری، برائے وہاں پر خوشنودی محمد و آل محمد، بلندتر صلوات۔ آ گئے پنجتن، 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 آ گئے رشک جنت ہوا گھر میرا، آ گئے پنجتن، آ گئے پنجتن، گئے آ گئے پنجتن، آ گئے پنجتن، آ گئے پنجتن، آ گئے۔ کون جنت کی جنت بناتا تجھے، کون جنت کی جنت بناتا تجھے، کون جنت کی جنت بناتا تجھے، اے زمیں کر ادا شکریہ، آ گئے پنجتن، آ گئے پنجتن، آ گئے پنجتن، آ گئے۔ پہلے ہی جلدی اس کو شہادت کی تھی، آخری سانس اور تیز چلنے لگی، آخری سانس اور تیز چلنے لگی، جب یہ مقتل میں حر نے سنا، آ گئے پنجتن، آ گئے پنجتن، آ گئے پنجتن، آ گئے رشک جنت ہوا گھر میرا، آ گئے پنجتن، آ گئے پنجتن، گئے آ گئے پنجتن، آ گئے۔ پہلے ہی جلدی اس کو شہادت کی تھی، آخری سانس اور تیز چلنے لگی، آخری سانس اور تیز چلنے لگی، جب یہ مقتل میں حر نے سنا، آ گئے پنجتن، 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 آ گئے۔ ایک الجھنتی پہچانوں کیسے اسے، ایک الجھنتی پہچانوں کیسے اسے، کس کو دیکھوں کہ خالق سمجھ آ سکے، کس کو دیکھوں کہ خالق سمجھ آ سکے، حل ہوا مسئلہ یہ میرا، آ گئے پنجتن، آ گئے پنجتن، آ گئے پنجتن، آ گئے
पंजतन आ गए, आ गए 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 पंजतन आ गए। एक जिक्र करने में मजा आता है, वाह वाह, अली का जिक्र करने में मजा आता है, जलने वालों को जलाने में मजा आता है। अली का जिक्र करने में मजा आता है, जलने वालों को जलाने में मजा आता है। हमें असहाबे पैगंबर से कोई गिला नहीं, कौन भागा था बताने में मजा आता है। आ गए पंजतन आ गए, आ गए पंजतन आ गए, आ गए पंजतन आ गए,